ماشاءاللہ، یہ دونوں بھائی بھی آئے ہیں یہاں پہ گھومنے۔ اور آپ ٹک ٹاکر ہو؟ جی۔ ہاں، ہاں، آپ کا I D کا نام؟ صائم رحمان پہ۔ اور ان کا؟ ہمارا پاس 125۔ ہاں، تمہارا پاس اور 125۔ ان لوگوں کا ٹک ٹاک کا بھی کچھ مزیدار ہے ان کے پاس۔ اور یہاں پہ گھومنے کیسا مزہ آ رہا ہے یہاں پہ؟ بہت انجوائے کرنے کی یہی جگہ ہوتی ہے، ہری بھری باغ۔ اچھا، بہت مزہ آ رہا ہے نا؟ جی۔ مجھے بھی مزہ آ رہا ہے۔ سلامت رہو۔ Thank you. السلام علیکم گلیں چاروکاں، شمارا ما مرچی آرتا، مئے بروتی چنگن، بروتی برزیں نو جرا۔ اے گارڈن یا، باز جوانیں گارڈن۔ شمارا اے جش مئے گارڈن ایں، شوکیں جاگہے، باز وشیں جاگہے۔ گارڈن نہ گوشاں ایشی ءَ منی ہیالا، ایشی ءَ دگہ چیزے گوشاں۔ ہرچ وڑیں درچک شمارا دست کپی، ہرچ رنگے، باز شوک و باز ڈولداریں۔ بے انتہا، یعنی من پورا، یعنی، ہاں، شوکیں یک وشیں جاگہے، ہاں، منی دل توکا۔ باز انجوائے بیگا ایں، سک باز۔ بلے شوکیں شوکیں انگلش درچکاں، بہترین، وشیں، ڈولداریں جنتے نا اے جاگہ۔ وشیں جاگہے نا؟ یس۔ آؤ۔ پیداک یار۔ دل نوشی شے ہلا دے۔ اے وجہ شما کمنٹ انت کو بدیے اور سبسکرائب کن منی چینل ولید داؤد۔ اور شوکیں شوکیں گارڈن جاگہ شمارا ما ہر وقت پیش داراں تا ما زندگاں۔ چینل سبسکرائب کنے گوں، منتوار میں شمے۔ اور منی ہمراہیں واجہ کریم آسکانی، انجوائے کنگی زبردست۔ اے مئے ملک چو گزے رنگا ایں، باز خوبصورت ایں یار، بے انتہا خوبصورت۔ اور اے منی ہیالا نارنج، سوری، مالٹے باں۔ باز وشیں، سک باز وشیں۔ اوئے، چی بگوشاں یار۔ کریم جان وتی عکس کشگیں گوں پلاں۔ کریم، چون ایں آپ کا حساب اے جگہ؟ یار، جگہ اللہ کا شکر ہے، زبردستی جگہ ماشاءاللہ۔ جی ہاں۔ اور شجرکاری ہے ماشاءاللہ، بہت زبردست ہے، درچک راستہ۔ اور منی دل گوشگا چیزی بزور ببر گودا چی، بلے تو ہمیشہ مکران برواں بمیراں پدا فائدہ نیست۔ باز وش، باز وش۔ ما وئی بہ انجوائے کنگا ایں درچکاں توکا۔ بلے، بلے۔ جان پیک ہم کشگا ایں، باز انجوائے کنگا ایں۔ بلو، بلو، وش، وش۔ چیزی کریم جان۔ سک باز انجوائے ایں بھائی، سک باز۔ بھائی، انجوائے کنگی ما زبردست، زبردست enjoy. I love this place. من چی بگوشاں یار۔ یار بھائی، وزٹ کنے جاگہ۔ پورا جنت ہی جنت۔ جنت ما اشکتاں انچو درچکیں۔ محنت لوٹی۔ ہچ نکتا یقین ایمان ہے۔ بیا، بیا۔ بیا، پرے۔ زندگا ہے پرے۔ ہچکیں گنجکے پپیا۔ مکران ہم بانتے، بلے مکران محنت لوٹی، چکو، چکو۔ محنت نہ کنے ما۔ بلوچ زنے نوابے، بلوچ غریب بی بی شر یا کہ امیر بی بی شر۔ و نوابی زندگی واسطہ باید اے چیز بباں۔ اے ما شما وپسیں، محنت نہ کنیں، محنت بکنیں، مئے ملک انچو سبز و آباد بیت۔ گوشیں بھئی، چے گوشے شما انجوائے کنگا ہے ورنا؟ کمنٹ ان توکا بلکے، مئے چینل ہم سبسکرائب کرے تو۔ چینل سپورٹ کنے۔ چوشیں ویڈیو واسطہ ما شمارا بالکل وش اتک کنیں وتی یوٹیوب گو چینل ءَ۔ منی چینل ءِ نام ولید داؤد۔ پل و گلاب۔ ریحان، خوشبو، گل گلزار، جنت بہار۔ زبردست۔ جنت منی امروزیں، دنیا منی وابانی۔ ہاں، نور خان بیزنجو۔ انچوشی جاگے نا۔ جنت، وابی جنت ہمیشی۔ اے وجہ جنت ءِ آپ دیوکیں اے جگہ۔ یہ کون سا جگہ ہے بھیا؟ کون سا جگہ ہے یہ؟ اس کو کیا کہتے ہیں جگہ کو؟ کیا مطلب، نرسری ہے یہ؟ نرسری نہیں، یہ علاقہ کا نام کیا ہے؟ ہم لوگ تو وزٹ میں آئے، ایسے گھومنے۔ یہ بلدیہ ڈاؤن ہے، روبی موڑ ہے، روبی موڑ پہ نرسری ہے۔ اچھا، اچھا۔ یہ پورے علاقے کو اورنگی ٹاؤن کہتے ہیں؟ نہیں، مہاجر کیمپ بلدیہ ٹاؤن۔ مہاجر کیمپ بلدیہ ٹاؤن۔ اچھا، شمارا گوشگا ہیں کہ یہ جاگہ مہاجر کیمپ ہیں، بلدیہ ٹاؤن۔ نرسری، ما ہم زانیں کہ یہ جاگہ نرسری، باغ وشیں اردو گوشنت، ما وشیں گارڈن، انگلش لفظ یوز کنیں، باغیچہ۔ اور درچک جاہ، یعنی درچک ادا ترا وشیں وشیں قیمتا رسی، تو برو وتی لوگاں سر بکن۔ بھائی، آپ کہاں آئے ہیں یہاں پہ؟ میں کالج کا ہوں۔ کالج کا؟ شما بلوچ دلا میار ہے کہ ما ہچ ملکا برت نہ کنیں۔ شما برت کنے جا، شریش برے۔ چو ڈولدار ہاں۔ مئے ملک ءَ جا ہچ قدر نہیں، سبحان اللہ۔ چو ڈولدار ہاں نا۔ سلامت بات ہے ہر کجا، اللہ میارے۔